التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا ناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ رب صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ مدح علی میں عداوت کے شعلے۔ مدح علی میں عداوت کے شعلے، یہ اچھلے نہیں ہیں، اچھالے گئے ہیں۔ اور بزم علی سے ہیں جو لوگ نکلے، وہ نکلے نہیں ہیں، نکالے گئے ہیں۔ اس کو ہٹاؤ، اس کو ہٹاؤ سائیڈ تے۔ ایک پرے ہٹا دو۔ جیو سید جیو، مرحبا۔ ایک صلوات بآواز، اس کو قابو کرو بھائی جان، کیوں تلے آ لگے؟ ہاں، قابو کرو اتھاں ہی اس کو، تلے نہ آوے۔ بس ٹھیک ہے۔ حاجات مستجاب ہوون، بانیان دے رزق مال توفیقات اچ اضافہ ہووے۔ میں کجھ کلام پڑھداں تے تساں پرسکون ہو کے سݨو۔ محبت کرو یا عداوت کرو، یعنی کہ ملنگ بابا، ہکے ٻیڑی تے لت رکھو۔ محبت کرو یا عداوت کرو، دوستو ایک تو راستہ چھوڑ دو۔ اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی، یا علی مان لو یا خدا چھوڑ دو۔ بشیر شاہ، تھوڑا جیہا مزید میں قصیدے والا ماحول بݨاواں تے وت سوزی اٹھاواں۔ درجات بلند ہوون بابے بلھے شاہ دے۔ فقیر دا کلام پڑھداں۔ بابا بلھے شاہ لکھدن کہ حج وی کیتی جاندے ہو، حج وی کیتی جاندے ہو تے لہو وی پیتی جاندے ہو۔ حج وی کیتی جاندے ہو، لہو وی پیتی جاندے ہو۔ اڳوں لکھدا ہے کہ کھوہ کے مال یتیماں دا تے وڑ مسیتی جاندے ہو۔ ولا پڑھداں بابا، حج وی کیتی جاندے ہو، لہو وی پیتی جاندے ہو۔ کھوہ کے مال یتیماں دا تے وڑ مسیتی جاندے ہو۔ بابا اڳوں لکھدا ہے کہ فرض بھلائی ٻیٹھے ہو تے نفلاں نیتی جاندے ہو۔ پھٹ دلاں دے جوڑدے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو۔ سلامت رہو۔ حیدری۔ فرض بھلائی ٻیٹھے ہو، نفلاں نیتی جاندے ہو۔ پھٹ دلاں دے جوڑدے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو۔ ݙسو نہ کجھ بلھے نوں، اوئے اے کی کیتی جاندے ہو؟ آندی پئی سمجھ؟ تہاݙے ویہڑے وسدے رہون اور شہید محسن نقوی دے درجات بلند ہوون۔ او سید لکھا کہ نفاق سے بچنے کی راہ نہیں ملتی، نفاق سے بچنے کی راہ نہیں ملتی، خدا کے گھر سے بھی اس کو دوا نہیں ملتی۔ اور پیے وہ گھول کے قرآن بھی اگر محسن، مریض بغض علی کو شفا نہیں ملتی۔ نعرہ حیدری۔ اچھا، ذاکر ڈھیر آوݨن، بڑے اچے اچے سراں آلے ذاکر آوݨن۔ میں مائیک کوں تھوڑا جیہا پرے پیا ہٹیناں تے میں تہاکوں کجھ مزید کلام سݨیناں۔ مزید کلام پڑھدے۔ اے گولڑے آلے پیر دا کلام پڑھدے۔ گولڑے شریف۔ جی ہاں۔ پیر نصیر الدین نصیر، اے سابقہ گدی نشین، جیڑھے ہݨ گزر ڳئے۔ او لکھدا ہے کہ حب شبیر نہیں ہے تو عبادت ہے حرام۔ نہ نمازیں نہ وظیفے، نہ سجود اور قیام۔ روزہ و حج و تساوی و زکوٰۃ و احرام، نہیں منظور اللہ کو یہ بے حب امام۔ یعنی کہ امام دی محبت اگر دل اچ نہیں تے وت ٹکراں ہن۔ نہیں منظور اللہ کو یہ بے حب امام۔ اور لکھدا ہے کہ خواہ میری یہ فراست ہے کہ نادانی ہے، حب اولاد علی شرط مسلمانی ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أنبيائه ورسله أجمعين. صلوات. الصلاة والسلام على أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله. صلوات. اوہام میں حیات بسر کر رہے تھے لوگ۔ ہݨ میݙے لفظاں دے نال نال رہوائے، کیونکہ اتھائیں میں موضوع منتخب کر کے تے اتے قصیدہ پڑھنا ہے۔ اوہام میں حیات بسر کر رہے تھے لوگ، کاغذ کی کشتیوں پہ تھے اور ڈر رہے تھے لوگ۔ کاغذ کی کشتیوں پہ تھے اور ڈر رہے تھے لوگ۔ دنیا ہے نقد، نقد پہ جی مر رہے تھے لوگ۔ جنت ہے غیب، غیب پہ شک کر رہے تھے لوگ۔ اور قدردانو، نتیجہ لگتا ہے اس لیے بھی محمد کے چین نے کرب و بلا زمیں پہ بنا دی حسین۔ مجلس دے میدان کوں گھر ویندے پئے، میݙے مجلس دے وچ سݨݨ پیسے ݙیوݨ، نکے ذاکر نیاز بݨاوݨے، سید تے آکھݨ اللہ اتوں زیادہ بخت اس میں غریب سید۔ میݙے واسطے کے حکم ہے؟ اعلان کرنا، میرا اللہ بہت۔ توں جُل، تیکوں نیاز ݙیسن، اس کوں نیاز ݙیو، اے ویندا پیا ایندی مجلس۔ مجلس پئی، امام دی مجلس کیتے گھندا پیا۔ اللہ بہت مہماناں دے تاں پیر پاک مجلس نیاز کٹھی کر کے سید جناب تے غلام تر صلوات۔ قصیدہ پڑھو۔ بالکل سادہ جیہا ماحول ہے۔ تے اتے میں ارادہ بݨائی کھڑا بھئی ہک نعت ہی پڑھوں۔ لیکن جیڑھا ابتدائیہ قصیدہ ہے، اے میرا ارادہ ہے میں بادشاہ امام حسین دی آمد دے حوالے نال میں پراں نال پینگھے دیاں ݙوراں دا ملاپ چا کرے، ملائکاں نوں شفا مل جاندی اے، پراں نال پینگھے دیاں ݙوراں دا ملاپ چا کرے، ملائکاں نوں شفا مل جاندی اے، پراں نال پینگھے دیاں ݙوراں دا ملاپ چا کرے، ملائکاں نوں شفا مل جاندی اے۔ عرشاں دے ہوون پئے بھاویں او سزا یافتہ، حسین توں دعا مل جاندی اے۔ کوئی تشریحاں تاں ہن کوئی نہ۔ نثر دے ذاکر، تہاکوں ہک واقعہ سݨیندن۔ تے اوہو واقعہ ڈھال کے میں سوزیاں دے کٹھے تہاکوں مصرعے اچ پیا سݨوینداں۔ مثلاً کیویں؟ ریساں مذاکراں تے عالماں ݙسایا ہے، ہک بندہ شام توں مدینے وچ آیا ہے۔ حیدری، گزارش کیا کیتی ہے؟ ریساں مذاکراں تے عالماں ݙسایا ہے، ہک بندہ شام توں مدینے وچ آیا ہے۔ اے وی سانوں ذاکراں تے عالماں ݙسایا ہے، ہک بندہ شام توں مدینے وچ آیا ہے۔ تیری تے اولاد اللہ لوح تے وی لکھی نہیں، اس نوں نبی کونین فرمایا ہے۔ ایہو جئے ݙکھیاں نوں وی ست پتراں دی شبیر توں عطا مل جاندی ہے۔ مہربانی بابا۔ مہربانی جناب۔ اذان دا انتظار کر گھنوں۔ صلوات بآواز بلند۔ چلو، ولا وی ہک صلوات پڑھو۔ کہتا ہوں یا علی تو جل جاتے ہیں منافق۔ کہتا ہوں یا علی تو جل جاتے ہیں منافق۔ ہے یہ بھی ذوالفقار مگر اور قسم کے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ ولایت، علی علی۔ علی موالی رل کے نعرہ حیدری۔ میں گزارش کیا کیتی ہے کہ کہتا ہوں یا علی تو جل جاتے ہیں منافق، ہے یہ بھی ذوالفقار مگر اور قسم کی، اور تجھے لحد میں اسیر عذاب کر دے گا۔ وہ لکھدا ہے، علی کا بغض ہے مٹی خراب کر دے گا۔ اچھا، اس دا مقصد ہے بھئی تساں کلام تاں بڑا اچھا سݨدے ہو۔ تے گزارش اے ہے کہ خالق دے 99 صفاتی ناں ہن، 99 صفاتی ناں ہن۔ تے اگر کہیں دا دل نہ ݙکھے تاں انہاں دے وچوں ہک ناں علی وی ہے۔ ملنگ بابا، میں ڳل ایسی کراں، مصلے تے دعا کریسیں۔ انہاں دے وچوں ہک ناں علی وی ہے۔ تاں بزرگو، ہݨ نکتہ اے پیش ہے کہ خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر۔ خدا کو بھی پکارو تو پکارو یا علی کہہ کر۔ کیوں؟ فلک سے بھی جواب آئے، نجف سے بھی جواب آئے۔ پڑھوں قصیدہ؟ قصیدہ وی ہے، مناظرہ وی ہے۔ بابا، قصیدہ وی ہے، مناظرہ وی ہے، ستھ وی ہے، تے ملاں تے ملنگ دا جھیڑا ہی ہے۔ ہݨ تساں ذرا جھیڑا سݨو۔ حیدری۔ علی، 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 علی۔ ورد مکا نہیں تے پھس جائیں گا۔ علی، علی، ورد پکا نہیں تے پھس جائیں گا۔ ہݨ جیڑھا قافیہ تے ردیف آئے نا، پھس جائیں گا، اے قصیدے دی دنیا چ پہلی وار آئے۔ تساں ݙیکھݨا ہے بھئی بندہ کیڑھا ہے جیڑھا پھسدا پیا ہے تے کیڑھی کیڑھی جاہ تے پھسدا پیا۔ میں کلیئر کریساں، علی، علی، ورد پھس جائیں گا، علی، علی، ورد پھس جائیں گا، علی، علی، ورد اچھا۔ بس جائے گا۔ چھڈ کے دکوڑیاں نوں، شام دے اجوڑیاں نوں۔ چھڈ کے دکوڑیاں نوں، شام دے اجوڑیاں نوں۔ گھوڑے وانگوں سر نوں جھکا، نہیں تے پھس جائے گا۔ بھائی بڑے تحمل نال میں آکھے حر وانگوں سر نوں جھکا، نہیں تے پھس جائیں گا۔ شعر بڑا لطیف ہے۔ ہک بندہ ٻیٹھا ہئی، اوندے کول پتر بھڄدا ہویا آیا۔ اوں آکھے، بابا، اڄ تاں حد ہی مک ڳئی ہے۔ میں سینٹر چوک تے کھڑا ہم تے بڑا آکڑ کے پیا ٹردا ہم۔ تے دید پئے ڳئی ہے علی دے وݙے پتر حسن دی۔ بابا، تے اوں میکوں جھڑک کے آکھیا، اوئے اکڑ کے نہ ٹرو، جو تساں ہیوے غلام زادے تے غلام زاداں کوں اکڑ کے ٹرݨا ٹھہندا ہی نہیں۔ جی ہاں، بابا کیا سچ آکھیا اس؟ پیو فوراً سر چایا تے اوں پتر دے پاسے ݙٹھا، اوں آکھیا، تیں توجہ نال ڳل سݨی ہئی، علی دے پتر ڳل کیتی ہئی؟ اوں آکھیا، بابا آکھو تاں گواہ گھن آناں۔ اچھا چلو، ہک ڳل میں ہور کلیئر کیتی ونڄاں۔ اتھاں کئی پڑھݨ والے پڑھدن کہ پتر پیو کوں آکھے کہ میکوں امام آوے کہ تساں ہیوے ساݙے غلام دے پتر۔ اے ساݙے راوی اتنے ہن، انہاں واقعہ نہیں لکھا۔ اے سارا واقعہ لکھا ہی اہل سنت بھائیاں اپݨی کتاب دے وچ ہے، اور وچ اے ساݙے دا لفظ ہی کوئی نہیں۔ ساݙے کتھاں؟ امام فرمایا، تساں ہیوے غلام زادے۔ تے غلام زادے اکڑ کے، بابا کیا سچ آکھیس؟ او آکھے، اے کاغذ قلم ہی بھڄ پو۔ حسن اتھائیں موجود ہوسی، اوندے سامݨے ونڄ کے ہتھ چا جوڑ، اس دے کول ایہا ڳل لکھوا گھن، تے اوکوں آکھ، تھوڑی جی مزید مہربانی چا کرو تے تساں آپ ساکوں اپݨا نوکر منو چا۔ تساں ساکوں اپݨا نوکر تسلیم چا کرو۔ اڳوں پتر حیران ہویا۔ اوں آکھیا، بابا حد مک ڳئی، جائیداداں ساݙے کول، تخت ساݙے کول، حکومت تے قبضہ ساݙا، اڄ نوکر ہی اساں ہیں۔ پیو آکھے، بھلا نہ راہویں، حسن امیر اوندا نانا رسول ہے۔ سلامت راہویں، مل کے، مل کے حیدری۔ بابا جواب ملے، حسن امیر اوندا نانا رسول ہے، حسن امیر اوندا نانا رسول ہے، بابا علی اوندی امڑی بتول ہے، بابا علی اوندی بتول ہے۔ غور نال سݨ بیٹا، ڳل میری من بیٹا، غور نال سݨ بیٹا، ڳل میری من بیٹا، سند غلامی دی لکھا، نہیں تے پھس جائیں گا۔ مہربانی جناب۔ بسم اللہ بابا۔ جی۔ اچھا، پھر پڑھو بھائی، حسن امیر اوندا نانا رسول، حسن امیر اوندا نانا رسول، بابا علی اوندی امڑی بتول، بابا علی اوندی امڑی بتول۔ غور نال سݨ بیٹا، ڳل میری من بیٹا، غور نال سݨ بیٹا، ڳل میری من بیٹا، سند غلامی دی لکھا، نہیں تے پھس جائیں گا۔ بابا، ہک شعر میں ہور پڑھدا، کیونکہ میݙے اپݨے گھر پھوڑی وچھدی ہے۔ امام حسین دا محرم ہوندا ہے۔ کجھ واقعات ایسے ہوئن جیڑھے واقعیاں کوں ݙیکھ کے دل ݙکھے۔ میرے ڳل کرݨ دا مقصد اے ہے کہ امام حسین دے جتنے وی ذاکر ہن، ذاکر بعد دے وچ ہووے پہلے امام حسین دا زنجیر زن تے ماتمی ہووے۔ علی اکبر دے بابے دا ہر ذاکر پہلے عزادار ہووے۔ کجھ واقعات ایسے ہوئے ہن جنہاں کوں ݙیکھ کے دل ݙکھا ہے۔ جینکوں آل محمد ٻہوں زیادہ رزق ݙتا ہے، او تاں جتنے پیسے ذاکراں کوں پئے ݙیون اتنے تھوڑے ہن۔ جی ہاں، ذکر حسین تے۔ لیکن سائیں ڳالھ اے ہے، پورے ملک دے وچ اساں پڑھدے ہیں، ڈھیر سارے لوگ امام حسین دی پھڑی وچھاوݨ والے ایسے ہن بابا، جیڑھے بٹھے دے مزدور ہن، جیڑھے ݙیہاڑی دار لوگ ہن، ݙیہاڑی دار لوگ ہن۔ چاہیدا اے ہے کہ جئیں ٹائم اگر کوئی مجلس مزدور کرویندا پئے تاں ذاکر اس دے نال کجھ رعایت کرے، اس دے کول نیاز وی اس دی طاقت دے مطابق ہی گھنݨی چاہیدی۔ اور جئیں ٹائم کوئی اس توں ذرا تکڑا مومن مجلس پیا کریندا ہے، وت نیاز ودھا گھنن۔ وت جئیں ٹائم کوئی ݙاڈھا تکڑا مومن آ ویندا ہے، بابا ساریاں کسراں کڈھ گھنن۔ کجھ واقعات ایسے ہوئے ہن جنہاں کوں ݙیکھ کے دل ݙکھا ہے۔ میݙے آکھݨ دا مقصد اے ہے کہ کہیں ذاکر دی وجہ توں کہیں غریب دی پھوڑی بند نہ ہووے، بلکہ امام حسین دی پھوڑی ہر جا تے پھیلے، پھیلاوݨ دا باعث بݨن۔ تے میں شعر پڑھݨا چاہنداں، ذاکر حسین تیکوں قوم دا خیال نہیں، ذاکر حسین تیکوں قوم دا خیال نہیں، جنے پیسے منگدے اونے سر تیرے تے وال نہیں۔ اڄاں ڳالھ مکی نہیں۔ اے مصرع میں ذاکراں نال ڳالھ کیتی ہے۔ آکھا کیا ہے؟ ذاکر حسین تیکوں قوم دا خیال نہیں، ذاکر حسین تیکوں قوم دا خیال نہیں، جنے پیسے منگدے اونے سر تیرے تے وال نہیں، جنے پیسے منگدے اونے سر تیرے تے وال نہیں۔ خوش پیر غازی ہووے، بی بی زہرا راضی ہووے۔ خوش پیر غازی ہووے، بی بی زہرا راضی ہووے۔ اپݨی نیاز توں گھٹا نہیں تے پھس جائیں گا۔ ہک صلوات باآواز بلند پڑھو۔ کوئی آئے پڑھݨ والا بھی؟ ہے کوئی؟ اچھا، بس میں سندھی نہ، میں تو کھڑا ہوں، تسی ذاکر کوئی، میں ݙٹھا نہیں۔ ہک صلوات باآواز بلند پڑھو۔ ہک قصیدہ ہئی پراݨا بابے غلام علی لنگاہ دا کہ محبوب خدا سلطان رسل وچ غار دے ڈیرہ لائی ٻیٹھے۔ او زینت عرش معلیٰ دی کیا ضعیف مقام سجائی ٻیٹھے۔ اچھا خیر، او قصیدے پڑھݨ والے ٹر ڳئے تے اڄ ہݨ او دور زمانہ وی نہیں بھئی او قصیدے پڑھے ونڄن۔ تاں میں آکھیا ایں کروں بھئی طرز چا گھنوں بابے غلام علی لنگاہ دے کول ادھاری۔ اڄ ہے 14 ربیع الاول، اے پورا ہفتہ ویسے وی میلاد دے حوالے نال ہے۔ 12 ربیع الاول توں مولوی وی جڑے کھڑن، تے کیوں نہ کم از کم اسے پراݨے انداز دے وچ ہک نعت اساں ہی سݨوائی ونڄوں۔ ساراں دی صلاح ہے، ہک نعرہ سݨا سڳدے بادشاہ دے ناں دا؟ اے چل چلیے شہر محمد دے، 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 چل چلیے شہر محمد دے۔ ملنگ بابا۔ چلیے شہر محمد دے، میں داد ہݨ گھن گھنساں۔ شہر محمد دے، چل چلیے شہر محمد۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ چل چلیے شہر محمد دے، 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 چل چلیے شہر محمد۔ ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، انسان تو مل جائیں گے، مولا نہ ملے گا۔ تاریخ اگر ڈھونڈے گی ثانی محمد، ثانی تو بڑی چیز ہے، سایہ نہ کو ملے گا، چل چلیے۔ شہر محمد دے چل چلیے۔ مل کے حیدری۔ محمد دے چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد۔ خالق نے اس طرح سے اتارے ہیں محمد، ہر دور میں ہر شخص کو پیارے ہیں محمد۔ اکثر در بتول پہ جبریل نے سوچا پیغام کسے دوں، یہ تو سارے ہیں محمد۔ چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد دے چل چلیے۔ تساں چپ کری ڳیا تو میں اینوں کلام ودھیندا نا۔ چل چلیے، شہر محمد۔ پر کر دیا دین کا کاسہ رسول نے، پر کر دیا دین کا کاسہ رسول نے، بے دل کو یوں دیا ہے دلاسا رسول نے۔ جس نے جڑیں ہی کاٹ دیں شجر یزید کی، ایسا دیا ہے دین کو نواسہ رسول نے۔ چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد دے چل چلیے۔ نہیں، حالے وی نہیں۔ شہر محمد دے چل چلیے، شہر محمد۔ خالق نے خود ہی عشق کا عنوان لکھ دیا۔ بابا، خالق نے خود ہی عشق کا عنوان لکھ دیا، ہم سب کی معرفت کا سامان لکھ دیا۔ توصیف عشق سے تو خدا بھی نہ رہ سکا، محبوب کی تعریف میں قرآن لکھ دیا۔ چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد۔ ٹھہر بھائی، تیرا نام محمد صلی اللہ یا ختم رسل محبوب خدا۔ گر آپ نہ ہوتے کچھ بھی نہ تھا، یا ختم رسل محبوب خدا۔ تیری ذات پہ ذات خدا شاہدا، یا ختم رسل محبوب خدا۔ محبوب رب تیری شان عجب، پاکیزہ نسب یاسین لقب۔ چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد دے چل چلیے۔ میرے خیال ہے کہ ہݨ ہک پراݨے رنگ ثانی پڑھوں۔ چل چلیے۔ بس بیان سمیٹوں۔ محمد دے چل چلیے، شہر محمد دے چل چلیے، شہر محمد۔ مطرب دا چمن مسکایا ہے، چل چلیے۔ شہر محمد دے۔ مطرب دا چمن مسکایا ہے، کل ٻݙدیاں ٻیڑیاں تارݨ لئی، کل ٻݙدیاں ٻیڑیاں تارݨ لئی، حسنین دا نانا آیا ہے۔ میرے بعد پڑھݨ والے ذاکر آ ڳئے۔ ہک بند سݨو چا تے ہک مرثیہ سݨو چا۔ ناراض نہ تھیویں میݙی غربت تے، ناراض نہ تھیویں میݙی غربت تے۔ تیکوں میں دفنا نہیں سڳدی، میݙے ہتھ رڄ ڳئے وچ رسیاں دے، ہتھ پیر بݨا نہیں۔ بسم اللہ، بسم اللہ سیدہ۔ اچھا بابا، وسدا رہویں۔ میݙے ہتھ رڄ ڳئے وچ رسیاں دے، ہتھ پیر بݨا نہیں۔ تہاݙی سئیݨ ہک ڳالھ ہور وی کیتی ہے، بݨا نہیں سڳدی۔ جوانی اماݨے۔ آہدی کھڑی ہے تیرے قاتلاں جیویں میݙا برقع لٹیا ای، تے تفصیل ݙسا نہیں سڳدی۔ میݙی غربت ݙیکھ میں بھیݨ ہو کے ہتھ میت کلھا نہیں۔ جیکوں سمجھ آسی او تاں روز۔ بسم اللہ بابا۔ اچھا بابا۔ تے میݙی غربت ݙیکھ۔ شاہ جی تیاری کرو، ہک مرثیہ پڑھدا۔ قدردانو، میں گزارش کیتی ہے کہ کربلا دی بابا جنگ مک ڳئی ہے۔ جنگ مکی ہے تاں راوی لکھدن کہ نگری کربلا تے ݙو نیزے بلند ہن۔ ہک نیزہ مشرق والے پاسوں، ݙوجھا نیزہ مغرب والے پاسوں۔ ملنگ بابا جیویں جیویں نیزے اکٹھے تھیندے ڳئے، راوی لکھدن جو نگری کربلا اچ زلزلہ وسدا ڳیا۔ سیدا تے تیݙا مہمان، تیکوں ویݨ دے وچ سݨوینداں جو نیزہ دی نوک تے کیا آئی۔ پہلے نیزے تے ہا زخمی سر حسین دا، ݙوجھے نیزے تے ام المصائب دی ردا۔ پہلے نیزے تے ہا زخمی۔ کھڑ بھائی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، تیݙا عرس قبول ہووے۔ پہلے نیزے تے ہا زخمی سر حسین دا، ݙوجھے نیزے تے ام المصائب دی ردا۔ پہلے نیزے تے ہا زخمی، میں نے دیکھیا، ݙوجھے نیزے تے ام المصائب دی ردا۔ 4 سالاں دی معصوم دھی حسین دی، کر کے منہ نجف دے پاسے آہدی رہ، آہدی رہ ڳئی، آ نجف دا والی پوتری اجڑ ڳئی آ۔ جی بسم اللہ، بسم اللہ۔ اچھا بابا ول پڑھے نا، پہلے نیزے تے ہا زخمی سر حسین دا، ݙوجھے نیزے تے ام المصائب دی ردا۔ پہلے نیزے تے ہا زخمی سر حسین دا۔ کھڑ بھائی۔ بزرگو، راوی حمید ابن مسلم، حمید آہدے میں ݙٹھے جنگ مک ڳئی ہے۔ تے حمید آہدے 600 سوار گھوڑا تے چڑھ ڳئے۔ آہدے ارادہ کیتا نے جتنیاں لاشاں پئین انہاں لاشاں تے گھوڑے بھڄاؤں۔ حمید آہدے میں ݙٹھا ایہو منظر ݙیکھ کے ہک 4 سالہ ٻچی ہے جیڑھی کہیں ویلے میدان وچ سڄے بھڄدی ہے، آہدے ٻچی کہیں ویلے کھٻے بھڄدی ہے۔ حمید آہدے میں ݙیکھݨا چاہندا ہاں، ݙیکھاں ٻچی کرݨا کیا چاہندی ہے۔ آہدے کربلا دے میدان وچ ایہا 4 سالہ ٻچی ہک اچے جیہے ٹٻے تے ونڄ چڑھی ہے۔ آہدے نجف دے پاسے منہ کر کے پئی آہدی ہے، ݙیکھ ݙاݙا خوشیاں دے طبل پئے وڄدے ہن، میݙے پیو دی لاش تے پئے گھوڑے بھڄدے۔ کھڑ بھائی، بسم اللہ، جی جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، تیݙا عرس قبول ہووے۔ آہدے ٻچی کھڑی آہدی ہے، ݙیکھ ݙاݙا خوشیاں دے طبل پئے وڄدے، میݙے پیو دی لاش تے پئے گھوڑے بھڄدے ہن۔ کھڑ بھائی۔ بزرگو، جوان بے شک نہ ٻولے، میکوں تساں الوا کے جواب ݙیسو کہ پوتری جو ݙاݙے کوں سݙیندی رہی ہے، کیا شام غریباں نجف دا والی پہنچا یا کوئی نہ؟ اے تاں تیݙے چھوٹے ٻچے وی ڄاݨدن۔ میݙا مرشد علی پہنچا تاں ضرور ہے۔ بابا ہوں ٹائم پہنچے جݙاں خیمے جل ڳئے ہن۔ تے دھی سڑی ہوئی چوب چا کے پہرا شروع کیتا، الحافظ و الحفیظ۔ بابا دھیاں پہرے ودیاں ݙیندیاں نی۔ میݙے مرشد علی آ کے ساریاں دھیاں کوں تسلیاں ݙتیاں۔ بابا نونہاں کوں دلاسا ݙتا ہے۔ درجات بلند ہوون بابے خادم حسین شاہ 38 والے دے۔ او پردے آئے جݙاں سارے پردے داراں کوں میݙے مرشد علی مل ڳھدے۔ ہݨ چارے پاسے کائنات دے والی علی نگاہ کیتی ہے۔ تے عالیہ سئیݨ پچھے، بابا تساں کہیں کوں ڳولیندے ہو؟ میݙے شہنشاہ فرمائے، زینب سکینہ کن ڳئی ہے؟ زینب سکینہ کن ڳئی ہے؟ آہدی ہے، بابا سکینہ او وکھری ٻیٹھی روندی ہے۔ علی فرمیندن، میݙی دھی ݙری ہوئی ہے، میݙی دھی کوں چا، میں دھی کوں ہاں دے نال لاوݨے۔ میݙے مرشد علی نے پوتری کوں ڳل دے نال لائے۔ ایویں جلدی دے نال ٻچی ݙاݙے دے ڳل اچوں ٻاہیں چا کڈھیاں۔ آہدی ہے، ݙاݙا میݙا تہاݙے اتے ہک سوال ہے۔ اے دیگر ویلے کربلا اچ قصہ تاں کلہا میݙا بابا رہ ڳئے۔ ݙاݙا تے میں جو تہاکوں ڳل دے نال لائے، تہاݙے ڳلے دا خون میݙے ہتھاں تے کیوں لڳ ڳئے؟ ݙاݙا میکوں اے ݙساؤ، تہاݙا ڳل کیوں زخمی ہے؟ رنے میݙا امام تے جواب ݙتے، تیݙے بابے نال 13 ڳل کوہیندے رہے۔ کلہا میں نہیں، سارے پنجتن کوہیندے رہے۔ شاید تیری توجہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، تیݙا عرس قبول ہو۔ فرمیندن، تیݙے بابے نال 13 ڳل کوہیندے رہے۔ کلہا میں نہیں، سارے پنجتن کوہیندے رہے۔ ہائے تیݙے بابے نال 13۔ سیدزادہ، اجازت ݙیو تاں تہاکوں اڳلا ویݨ وی سݨوینداں۔ اے تاں دھی دی ڳالھ ہئی۔ اڳوں میݙے مرشد علی اوہے سوال کیتے، سکینہ، میݙی دھی میݙے کول تاں پچھئی جو میݙا ڳل کیوں زخمی ہے؟ ذرا توں وی تاں ݙاݙے کوں ݙسا، تیݙے کن کیوں زخمی ہن؟ سکینہ، تیݙے رخسار کیوں زخمی ہن؟ میݙی سیݨ جواب ݙتے، کڑیاں اونویں لڳیاں رہیاں در لہائے نے۔ ݙاج لٹ گھدے تے خیمے وی جلائے نے۔ خیر بھائی، بسم اللہ، بسم اللہ، اچھا بابا، ول پڑھی نا، کڑیاں اونویں لڳیاں ݙاج لٹ گھدے تے خیمے وی جلائے نے۔ ختم ہو ڳئی مجلس۔ میݙی سیݨ ݙاݙے دا بازو پکڑے، آہدی ہے، ݙاݙا تھوڑی جئی دیر میݙے نال اتھاں ڄلو نا جتھاں میدان دے وچ لاشاں پئین۔ لاشاں دے درمیان گھن آئی۔ میݙے شہنشاہ فرمایا، سکینہ اتھاں کیوں گھن آئی؟ ہتھ جوڑ کے پئی آہدی ہے، میں